الرحمن الرحيم قال يعقوب عليه السلام بل سولت لكم أنفسكم بلکہ خستا کو تاسو تا نفسون استاسو امرن دا کار فصبر جمیل نو کار زما دے صبر خستا عسى الله قریب دے اللہ آیات یعنی بهم جميعا دا چراب ولیما تطولا انہو هو العلیم الحکیم یقینا دا اللہ دے پوا و حکمت والا وتولى عنهم او اوڑی دود دینا وقال يا اسفا على يوسف هاي افسوس پا یوسف باندے وابیدت عیناو سپینی شوی سترگی دا من الحزن دا غمنا فهو کظیم دے ڈکو دا غمنا یا کمزورے قالوی دی تاللہ قسم پا اللہ تفتحو تذکرو یوسفا ہمیشہ تو جیاد یوسف لرا حتی تکون حرضا تردی چشیت تشغم یا ویلے او تکون یا شیت من الحالکین دا حلاکی دن کنا قال يعقوب علیہ السلام انما اشکو بسی یقیناً پریاد زما تکلیف زما وحزنی او غم زما الاللہ اللہ تدے وعلم او پویم زو من اللہ دا طرف دا اللہ نا ما پاغ سبانی لا تعلمون چتا سپن پوئی گئی